دادو کان رپورٽ ڪري رهيو آهي سخي سردار چارڻ. دادو ۾ تعليم کاتي جي لوئر اسٽاف ملازمن جي سالياني چونڊن جا نتيجا باقاعدي طور اعلان ڪيا ويا آهن جن موجب الشهباز پينل ڀاري اڪثريت سان ڪامياب قرار ڏنو ويو آهي. ضلعي election commission all Sindh education department lower staff association Dadu جي ذميوار ذوالفقار علي برهماڻي ڪامياب اميدوارن جو نوٽيفڪيشن جاري ڪيو. نوٽيفڪيشن موجب الشهباز پينل 223 ووٽ حاصل ڪيا جڏهن ته مقابلي ۾ حيدري پينل 60 ووٽ حاصل ڪيا. نو منتخب عهدن ۾ تعلقه صدر نذير احمد لنڊ، نائب صدر Farooq Ahmed Panhwar, general secretary Ghulam Nabi Brahmani, joint secretary Ali Hassan Lakho, office secretary Yar Muhammad لغاري، press secretary Ahmed Chandio ۽ finance secretary Sabir Ahmed Brahmani شامل آهن. چونڊ نتيجن جي اعلان کانپوء الشهباز پينل جي ڪاميابي تي all Sindh education department lower staff association ضلعي دادو جي سرپرست اعليٰ غلام شبير لنڊ، ضلعي اڳواڻ حاجن پنهور، ضلعي صدر منظور علي لنڊ ۽ جنرل سيڪريٽري شوڪت علي بوڪ جي اڳواڻي ۾ پريس ڪلب تائين ريلي ڪڍي وئي، جنهن ۾ ڪارڪنن جي وڏي انگ شرڪت ڪئي. ان موقعي تي ڪارڪنن نو منتخب تعلقه دادو جي قيادت تي ڀروسو ظاهر ڪندي چيو ته نئين چونڊيل باڊي لوئر اسٽاف ملازمن جي حقن جي تحفظ ۽ مسئلن جي حل لاء ڀرپور ڪردار ادا ڪندي.